چراغ چشت شہِ اولیاء غریب نواز، بہار انجمن مصطفیٰ غریب نواز، ہو جائے خواجگاں حامیِ بے کساں، التجا سن لو شاہِ امم کے لیے، ہو جائے خواجگاں حامیِ بے کساں، التجا سن لو شاہِ امم کے لیے، کر دو کرم مرشدِ محترم، تم کو بھیجا گیا تمہارے نقشِ قدم کے لیے، کر دو کرم مرشدِ محترم، تم کو بھیجا گیا ہے کرم کے لیے، ہو جائے خواجگاں حامیِ بے کساں، التجا سن لو شاہِ امم کے لیے، جائے خواجگاں حامیِ بے کساں، التجا سن لو شاہِ امم کے لیے، کر دو کرم مرشدِ محترم، تم کو بھیجا گیا التجا سن لو شاہِ امم کے لیے، ہو جائے خواجگاں حامیِ بے کساں، التجا سن لو شاہِ امم کے لیے۔